گوادر عید میڑہ، ملا سیاست و موقع پرست و من و تو۔ اگاں گوادر ءِ عید میڑہ ءِ اصل سبب و گپاں ما سرپد ایں و گپ کنگا ایں و شر، اگاں ناں گڑا بیا کمو چار ایں کہ جیڑہ جنینانی روچ انت یا دگہ چیزے۔ بلوچ وتی ہمساہگیں راجانی وڑا اے وہد ءَ یک پدرشاہی نظامے ءِ تہا زندگی کنگا انت و زور مشتگیں وتگڑیں دینی ٹولیاں و آہانی سرا جتگیں سرمایہ و ریاستی بیانیہ ءِ زوراکی ءِ میان ءَ درنجلکیں راجے۔ وہدے زوراکیاں بلوچ ءِ تب، لیکہ و چاگردی نند و گند ءِ سرا اثر و کتگ، بلے سرجم ءَ انگت وتی آماچ کت نہ کتگ۔ بلوچ ءِ راجی سیاست بگندے مرچی جہان ءِ دیما گار بوتگ ءَ، اگاں بلوچ زالبولاں وتی دست مان مہ کتیں۔ زالبولاں سیاسی پڑا بہر مہ زرتیں و اے زور سرا مشتگیں وتگڑیں دینی لیکہ ءِ اثر ءَ بہ اتکیناں۔ بلوچ ءِ راجدپتر، زالبولانی کرد، نوکیں زمانگ ءِ لوٹ و چاگردی بروبری و بلاہیں گپاں۔ اشاں یک انچیں بے سوبیں وتگڑیں دینی ٹولی یے ناں کہ زانت و ناں کہ دل ءَ منیت۔ بلے او اشاں ہم چاگرد ءِ تہا یک اسپیسے لوٹیت۔ چوشکہ وتگڑیں دینی ٹولیانی کرا ریاستی کمک، لٹ و ڈنڈا، ترسینگ، پتوا و وتی نپ و سیت ءَ دین ءِ کارمرز کنگ ءِ رپک و ہنر است انت، پمشکا ناوانندہیں چاگرد ءِ گیشتریں مردم اشانی رندگیری ءَ پہ نزانتکاری کناں و کمکیں سرپدیں مردم پہ ترس ہاموش بنت۔ اے ایوک مئے چاگرد ءِ نہ انت، بلکیں اپریکہ ءِ سرا یورپ ءِ قبضہ کنگ ءِ بابت ءَ راجدپتر ءِ تاکاں پٹ گڑا اے کسہ گندگ ءَ کیت کہ اپریکہ یک زرخیزیں و در وسیلہاں چہ پریں سرزمینے بیتگ۔ انسانی زند ءِ اولی نشانیانی سرزمین انت، بلے وہدے عیسائی مشنری اودا تبلیغ ءِ نام ءَ کاینت، گڑا آیانی چماں بند کننت و بائبل ءَ آیانی دست ءَ دینت۔ وہدے اپریکی ہوش کننت، گڑا گنداں کہ آیانی زمین یورپیانی دست ءَ انت و آیانی دست ءَ ایوک ءَ بائبل انت۔ ہمے یورپ پدا وت لبرل جوڑ بیت، بلے اپریکیاں وتی وتگڑیں دین ءِ توک ءَ گٹ ءَ دنت۔ سوشلزم ءِ دہر ءِ کارخانہ ءِ پوریاگرانی آشوبی جہد ءِ سرا نبشتگیں میکسیم گورکی ءِ ناول مات ءِ تہا مات و بچ ءِ یک شوکیں ڈائیلاگے ہمے کسہ ءِ سرا انت کہ چرچ و بادشاہ ءِ سیادی چتور وت مہ وت نزیک انت۔ اے ناول ءِ تہا بادشاہ ءِ زوراکیانی بگیری ءَ سرمایہ دارانہ نظام ءِ سرا ناول ءِ بامرد بافیل ولاسوف پوریاگرانی حقانی بابت ءَ آشوبی جہدے بنا کنت۔ اے جہد ءِ ہاترا بافیل ءِ لوگ ءَ آئی ءِ ہم ہیالیں سنگت شپانی تہاری ءَ جم بنت و سرکل جننت۔ بافیل ءِ مات سکیں سادگیں و ناوانندہیں زالبولے بیت۔ آ ہمروچ اشانی گپاں گوش داریت، گڑا یک شپے وتی بچ ءَ گوشیت، ابا، شمئے درستیں گپ شراں، بلے ہمے شما چرچ ءِ بابت ءَ ایراد گر ات، منی دل نہ سگیت، ما گناہگار بیں، ہدا مئے سرا ناراض بیت۔ پافل وتی مات ءَ سرپد کنت کہ اماں، ما تئی ہدا ءَ نہ گوشگا ایں، تئی ہدا تئی وڑیں دلسپائے، ما اے ہدا ءَ گوشگا ایں کہ مئے سرا چرچ ءَ توک کتگ۔ ما پوریاگرانی زوراکی ءِ بگیری ءَ وت مہ وت تپاک مہ بیں و مئے پیسلہ مئے مرگ ءَ پد بہشت ءَ کنگ بیت۔ اے ناول روس ءِ آشوب ءِ سرا انت کہ پدا بچ ءِ دزگیر کنگ ءَ پد مات وت سرمچاری کنت و کارخانہ ءِ تہا آشوبی تاکاں شنگ کنت۔ ہمے وڑا مئے نزیک گورا عربانی ملک ءَ بچار، مارا سنی و شیعہ ءِ جنگ ءِ میان ءَ چگل داتگ ءُ وت جہان ءِ مستریں سرمایہ دار ملک امریکہ ءِ پاد شوداں۔ مئے ہمساہگیں ملک ہندوستان کہ جہان ءِ مستریں جمہوریت ءِ شرپ آئی ءَ گون بوتگ، بلے مودی ءِ فاشسٹ سرکار ءِ آیگ ءَ پد مرچی اودا ہندو دینی گل ہمے کد ءَ زوراور انت کہ سرجمیں ہندوستان گوش ئے زاناں کشمیر جوڑ بوتگ۔ ہمے وڑا رودراتکی پاکستان ءَ بنگالیانی پدمنتگی و حقانی جہد ءَ چیر ترینگ ءِ ہاترا ہم دین ءِ کارڈ ہمے کد ءَ کارمرز کنگ بوتگ ات کہ اودا 88 درسد مسلمانیں بنگالی ہم روبرکتی پاکستان ءِ زوراکاں ہندو کتگ و پیش داشتگ انت، دانکہ اد ءِ مسلمان ریپینگ بہ بنت۔ بنگالی زبان و ربیدگ ءِ سرا ہم بہتام جتگ کہ آہانی نبشتہی راہبند و زالبولانی ربیدگی پوشاک ساڑی بے دینی انت۔ جہان ءَ چشیں درور باز انت کہ وتگڑیں ملا و دینی ٹولیاں دائم بادشاہ و زوراک ءِ ہمراہداری کتگ۔ ایشی نوکتریں درورے طارق جمیل انت کہ ایشی تبلیغی کارانی سبب ءَ چنچو مردم آئی ءِ منوگر بوتگ انت۔ بلے بی بی سی ءِ یک مراگشے ءَ واجہ ءَ جست کنگ بیت کہ تو عمران خان ءِ واستہ دعا کن ئے، بلے بیگواہیں مردمانی بابت ءَ بہ ہچ نہ گوش ئے۔ واجہ حیران بیت و جست کنت کہ کجام بیگواہیں مردم؟ بلوچ ءِ وشبہتی اش انت کہ ایشی ہمساہگی چہ کرناں گوں عرب و ایران ءَ بوتگ، بلے بلوچانی گیشتری سنی بوگ ءَ ابید ہم اشاں وتا کدی عرب و ایران ءِ جنگ ءِ میان ءَ سرجم ہوار نہ کتگ۔ بلکیں بلوچ ءِ دینی ستک ءَ بچار، بلوچ اسلام ءِ چاریں خلیفہ ءَ ہم منیت و 10 سورہ ءِ شرپ ءَ ہم ربیدگی حساب ءَ داریت۔ کربلا ءِ جنگ بلوچانی راجدپتر ءِ بہر انت۔ بلوچ زیارت و ہدائی ولی و بزرگانی ہم منوگر انت، بلے دینی نزچاری ءِ آماچ نہ بوتگ انت۔ بلوچانی ہمے چک کہ مدرسہ آں وان انت و کاینت، ہمیشاں بچار دینی عالم انت، بلے آہانی ہم لوگ بانک بازار ءَ روت وت سودا گپت۔ ہمے عالم ءِ مات آنڈو ءَ سرا کنت، آپاں ہم روت، ڈگار ءَ کاہاں ہم، آئی ءِ گہار پسانی شوانگے ہم۔ چش نہ انت کہ وانگ ءِ وہد ءَ ایشی ءَ بریف کنگ نہ بیت کہ کافر کافر، شیعہ کافر و بریلوی بدعتی۔ بلے اے بلوچستان ءَ کئیت، وتی بلوچ چاگرد ءَ گندی، انچش کہ واتر کنت، وتی ہلک ءَ کئیت یا حج و عمرہ ءَ روت، میتگ ءِ درسیں زالبول پہ مہر و شاتی آئی ءِ وشاتکی ءَ کاینت، بلکیں انچیں سادگیں مردم پہ شرپ ایشی دستاں ہم چک انت۔ ادا اے عالم پہر و شان وتی دیوبندی ہلک ءَ چہ در کئیت، یک بلوچیں عالمے جوڑ بیت۔ نی گپ اش انت کہ گوادر ءِ عید مراگہ ءَ زالبولانی روگ ءَ ہمے چندیں ملایانی دین گار بیت یا بلوچیت؟ اولی گپ اش کہ اشاں دیریں سیاست کنگ ءَ انت، بلے بلوچ ءِ چاگرد ءَ اشانی وتگڑیں دینی سیاست ءَ اسپیس نہ رستگ۔ نی بلوچیت ءِ نام پش کپتگ کہ ادا سادگیں بلوچ کہ فیس بک ءِ کارمرز کنگ زانت، آ رد دیگ بنت۔ فیس بک ءَ شاہین گروپ ءِ ایڈمناں و ہمے فیک I D والاں، من نزاناں وتی جند ءِ آئی ڈی ءَ پرچا کارمرز نہ کناں۔ اگاں عید مراگہ ءَ بے دینی کارے، گڑا زاناں ہمے ملا و شاہین گروپ ءِ کارمستر کہ پوسٹاں اپروو کنگا آں، سکیں جنین پرستاں کہ آہاں جنینانی پگر انت، وتی وس و واک ءَ کنگا انت کہ جنین چہ گناہ ءَ برک انت، بلے مردین بلے گناہگار باں۔ مئے چاگرد ءَ صحافت ءِ کرد ءِ سرا بازیں جست چست کنگ بیت کنت و بازیں احوالکارانی کارانی سرا تنقید کنگ بیت کنت، بلے اے وڑیں سوشل ایکٹیوسٹاں و اشانی مردماں گندئے، گڑا دل پدا دل ءِ جاگہ بیت کہ کم چہ کم آ ہرچی انت، ہرچی کنگا انت، دیم پہ دیم کنگا انت۔ اے وڑیں پشلیں مردم و نہ انت کہ فیک I D, کلاچ، دشت، گوادر و پلانی پلانی ءِ نام ءِ سرا انت۔ اگاں راستی ءَ اشاں اے جاگہانی نمائندگی بکتیں، گڑا بزگیں مات کہ آئی ءِ چم تریں دارانی دوتاں کور کتگاں، گہار ءِ چمانی کش سیاہ سیاہ انت و زال چہ شپکورگ ءَ نہ چٹیت، بچ ءَ فیس بک ءَ فیک I D جوڑ نہ کت و بلوچیت ءِ سرا پوسٹ پہ پوسٹ نہ کت۔ گوادر عید میڑہ چون دیر ءَ متنازع انت، بلے ایشی ءِ سبب یکے و گوادر ءِ کوہ ءِ سرا مردمانی رو آہگ ءِ کم کنگ ءِ یک پندلے، دومی مئے گوادر ءِ ازمکارانی وت مہ وت دکانداری و قبضہ گیری انت۔ مئے ٹولی ءَ ابید گوادر ءِ عید میڑہ ءِ مراگہ دگہ کسی دست ءَ مہ روت، بلے ایشی ءِ آرگنائز کنگ ءِ ڈبہ ڈاکٹر عزیز صاحب ءِ مزنیں جہدے مان بوتگ۔ آ دگہ گپے کہ ہمے ڈاکٹر ءِ نام ءَ 27 مارچ ءَ جیوز ءِ چیردستی ءَ گوادر پریس کلب ءَ یک مراگشے بیت، بلے یک ازمکارے ہم درائی نہ دنت۔ چیا کہ مئے ازمکار ہم ہمے لیکہ ءِ منوگراں کہ روم سچیت، جہندم بسچیت، ما ءَ را چہ کار، ما و چو نیرو ءَ بانسری جنیں۔ چاگردی کار و جہداں گوں اشاں کار نیست۔ مرچی حالت اش انت کہ یک بے سوبیں وتگڑیں ملایانی ٹولی یے، آئی ءَ ناں 32 روچ ءَ دریاوردانی زہرشانی ءَ گندئے، ناں پہ بلوچ ءِ بزگی و بیگواہ کنگ ءِ سرا توار چست کنگ ءَ، بلے ادا تئی ازم و ربیدگ ءِ سرا انچش وتی سیاست ءَ کنت کہ تو اے ازمکارانی گل حیران بئے کہ بلوچ ءِ دودمان ءِ نمائندگ من آں یا اے سیاسی ملا انت کہ کس ایشی ءَ چار کونسلری ءِ ووٹ ہم نہ دنت۔ بلے شما دوئیں لکیر ءِ یکیں نیم ءَ اوشتاتگ ئے، چیا کہ تو ودار کتگ کہ سال پہ سال عید بئیت، نی تو ناچ کن ئے و آئی ءَ ودار کتگ کہ کجا آئی ءَ موقع یے برسیت و آ دور بکنت۔ جنین بزگ انچیں ٹاپکے کہ ایشی ءِ سرا دینی سوداگری ہم بیت و بلوچیت ہم۔ مئے مناپکیں مردماں جست کن کہ ڈاکٹر عزیز چونیں مردمے بوتگ؟ ہر کس بچار تعریفانی ڈگارے کشیت، بلے ہمے مناپک کہ مرچی عید میڑہ ءَ جنینانی سرا اعتراض کنگا آں، ہمے پگر ءِ منوکاں ڈاکٹر ءِ سرا ہما وہد ءَ اعتراض کتگ، وہدے ڈاکٹر ءِ جنکو بچکانی اسکول ءَ ایوک ءُ تہنا وانگ ءَ بوتگ، بلے ڈاکٹر ءَ چہ وانگ ءَ نہ کشتگ ءُ پدا آئی ءَ ڈاکٹری ءِ سیٹ گپتگ۔ آ زمانگ ءَ ہم باریں چنچو ہمے وڑیں مردمانی غیرت ءُ بلوچیت آپ آپ بوتگ، بلے ڈاکٹر ءَ کمار نہ کتگ ءُ ڈاکٹر ءِ جنکو عید میڑہ ءِ سرا آئی ءَ مراگش ہم کتگ۔ آ زمانگ ءَ ہم موم والا غیرتیانی غیرت پٹ پٹ بوتگ، بلے ڈاکٹر ءَ اے ہم کمار نہ کتگ۔ جنین ءِ راجکاری ءُ معاشی کمک ءِ بابت ءَ شوکیں ءُ ماناداریں پوسٹے سوشل میڈیا ءِ دیم ءَ گوست کہ ملا نور محمد نامیں واجہ یے ءَ نبشتگ۔ کیچ ءِ جنین نسبت ءَ مرچی پیسرا گیشتر بااختیار بوتگ، پرچا کہ پیداوار ءَ آئی ءِ بہر مان بوتگ۔ مردین اگاں مچ ءِ سرا بوتگ، جنین مچ ءِ بنا نشتگ۔ اوہند ءَ گپتگ، کپات ءِ ناہ ءِ سپت ءَ مان کتگاں۔ مردین اگاں ڈگار ءِ سر بوتگ، جنین ءَ آئی ءِ ورگ برتگاں یا ڈگار ءِ کشگ ءُ رون ءَ ہوار بوتگ۔ مرچی کیچ ءَ جنینانی مارکیٹ ءُ دربرجاہ استاں، پہ آجوئی شت کناں، بلے معاشی سسٹم ءِ تہا جنینانی دست مان نہ انت۔ نوکری کنوکیں جنینانی درسد سک کم انت۔ کیچ ءِ مردم روچ ءِ مرچی ہمے گپ ءِ سرا ستک داریت کہ شگنز یا لوگ ءَ جنینانی دزجتگیں یا درچتگیں، بزاں جنینانی محنت ءَ چہ شر بوتگیں ناہ ءِ تام وشتر بیت۔ جنین ءِ معاشی عمل گوں مردین ءَ ہمراہداری بوگ ءَ ابید انوگیں گوادر ءِ زرمبشت ءَ جنینانی درآہگ ءُ طاقت ءَ ملکی میڈیا سرا زرت۔ دریا ورداں توارے دات۔ نی اگاں تو اے گوش ئے کہ بے لینی و بے آپی ءَ جنین در بئیت کہ مجبوری انت، بیگواہیں مردماں پہ در بئیت، بلے عید میڑہ ءَ مہ روت کہ اودا عاشقی بیت، گڑا یا و تو منافقے ئے یا و رد دیگ بوتگ ئے۔ زان ئے چیا؟ اخباراں بچار، گوشیت جنینے اسپتال ءَ شتگ، آپریشن ءِ وہد ءَ گوں آئی ءَ ہرابکاری کنگ بوتگ۔ کسانیں گونڈوے دکان ءَ شتگ، رستراں برتگ و آئی ءَ گوں زوراکی کنگ بوتگ۔ انی لہتے روچ پیسر روتاک ءَ ہالے اتکگ ات کہ ہرے ءَ گوں زوراکی کنگ بوتگ و چشیں ہم ہال باز انت کہ بچکانی گوما ہم باریں چونیں چونیں شریں وانگی جاگہاں ہرابکاری کنگ بوتگ۔ وتی دین و بلوچیت ءِ ہمراہی ءَ وتا ہم سنبھال۔ زالبولانی بڈا مپت ءَ چیا کپتگ ئے؟ ساپ ساپ بگوش ات کہ فی الحال گراؤنڈ ءَ ملایانی ہمے ٹولی ءَ موقع رستگ و گوادر ءِ دگہ لہتے ازمکاراں ہمایاں کہ عید میڑہ موقع نہ رسیت، آیاں گند کنگ ءِ ٹاپکے رستگ۔ اگاں من و تو سادہ ایں، سرپد نہ انت، گڑا سرپد بہ بیں کہ اصل جیڑہ سیاست و موقع انت، جنین نہ انت۔